اڄ تون خوش ٿو نظر اچين. ڇا ٻڌايان سلطان ڀاء. يار مذاق کي ڇڏ، ڳالهه ٻڌاء. ادا سلطان، اڄ مون کي منهنجي ڀيڻ سدوري ملي هئي. سچ پرو؟ ها سلطان، مان سدوري سان اڄ ملي آيو آهيان، ڏاڍو خوش ٿيو. پر توکي ملي ڪٿي؟ سائين بهر بوٿرائي وٽ. توکي مبارڪ هجي ادا. وٺي آئين نه ڀيڻ سدوريء کي. خير مبارڪ ادا. وٺي ان ڪري نه آيو آهيانس ته هتان جا حالات اڃا صحيح ناهن. ٻه ٽن ڏينهن ۾ وٺي ايندومانس. پرو ڀاء، يار مون گهڻي عرصي کان پوء توکي خوش ڏٺو آهي. رب ڪري ته تون سدائين ائين ئي مهڪندو ۽ چهڪندو رهين. منهنجي يار اها توکي دعا آهي. جنهن جو دوست سلطان هجي اهو خوش ڇو نه ٿيندو. پر هو يار ڪيئن ٿي زندگي راند کيڏي. تقدير ۾ سدوري لکيل ئي ڪونهي. پر يار ڪيئن ملي وئي. ها ڀاء سلطان هي سڀ هن جا رنگ آهن جنهن وڇڙي ڀيڻ ملائي. اها تنهنجي سچائي. چاچي صالح جون دعائون ۽ شمع جون دعائون آهن. سلطان ڀاء، مان هاڻي هلندس. بابا ۽ شمع کي وڃي خوشي جي ڪا خبر ڏيان. وڃ وڃ دير نه ڪر. پر ها شام مٺائي کارائجانء. ها ها کوڙ مٺايون، کوڙ مٺايون ڀاء لاء. دادن ڪيڏانهن چڙهائي ڪئي اٿئي؟ يار خبر پئي آ ته پرو وارن کي سدوري ملي وئي آ. سڃاپو ڪيو اوڏي ٿو پيو وڃان. شڪر الحمدلله جو وڇڙيل ڀيڻ ملي ين. يار اهو مون کي اندر ۾ ڪانه هيو ڇو جو سدوري اسان وٽو نڪري وئي پر دل وارا دوست هيا جو اعتبار ڪيو هي ته دنيا آهي ڇا مون ڇا چون ها. صحيح ٿو چئين دادن توکي مبارڪ هجي. اسان ڏٺو پئي تون هن معاملي ۾ ڏاڍو پريشان هئين. ۽ ٻيو وري ڇا؟ هن وقت منهنجو به ته منهن ڌوتو نه ۽ هاشم خان جي به ساک رهجي وئي. چڱو هاڻي مان هلان ٿو. ڏسنداسين سڀاڻي مال ايندو نه پوء خبر پوندي ته ڏي ٿي يا نه ٿي ڏي. گوهر خان تون تسلي ڪر. هو وڏي سمجهدار عورت آ ۽ ٿي سگهي مهرو ئي نه هجي. ها گاري جو آهي. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.